بسم الله الرحمن الرحيم فاتقوا الله ويرقي دالانا واطيعون او تابداري وكي زما واتقوا الذي او يرقي دا غزاتنا امدكم چمداد کڑستاسو بما پاغس باندی تعلمون چی پی جنی تاسو امدکم امداد کڑستاسو مضبوط کڑی تاسو بیان آمین پسارو و بنین او پزامنو و جناتن او پباغنو و پوعیون او پچینو باندی انی اخاف علیکم عذاب یوم عظیم یقینا زیاریکم پتاسو باندی دا عذاب درزلوینا قالوا دی سواء برابر خبر دا علینا پمنگ باندی اواستا کچرتا نصیحت کے تو حواستا که نصیحت کے تمنگتا او ام لم تکم من الواعظین یعنی تو د نصیحت کو ان کنا ان هذا نددا الا خلق الاولین ند داستا بیان مگر دروغ د پخوانو وما نحن بمعذبین او نیو منگا عذاب شوی فكذبون التكذيب وكذدا فأهلكناهم هلاك من دي لرا إن في ذلك يقينا بديك لآية خامخاد العلدي وما كان أكثرهم مؤمنين أو ندي زياد دين مؤمنان وإن ربك يقينا ربستا لهو العزيز الرحيم خام خاد غالب ورحم والا